السلام علیکم، کیا حال دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ تہاکوں سورج ݙکھاواں ہے، پہلے جھلکی سورج دی میں تہاکوں ݙکھاواں پیا۔ کبیر والا شہر دے وچ، دیہات تقریباً 5 کلومیٹر دور ہے شہر توں، تے دیہات دے وچ میں تہاکوں سورج دے منظر ݙکھینداں پیا۔ سورج کتھاں؟ او ݙیہدے پئے تساں، سامݨے نظر آندا پیا ہوسی تہاکوں سامݨے سورج۔ تے بس کیا لکن چھپائی سورج کھیݙدا ودا ساݙے نال، اڄ سورج نکلدا کیا نہیں پیا، کیونکہ ہݨ ٹائم ہی اتوں تقریباً ہویا کھلوتا ہے۔ تہاکوں میں ٹائم ݙساواں بھئی، 3 وڄ تے 57 منٹ ہوئے کھلوتا ہے۔ تاں مطلب سورج نکلے وی سہی تاں ہݨ کوئی فائدہ کوئی نہیں سورج دا، کیونکہ دھپ تاں اس ݙیوݨی کیا نہیں۔ تے بس میں اپݨے آکھیا چلو اپݨے دوستاں نال ہیلو ہائے ہوسی، کیونکہ کافی مطلب ݙو ݙیہاڑے تاں گزر ڳئے، میں ولاگ ہی کیا نہیں اپلوڈ کیتا۔ تے میں آکھیا چلو ولاگ وی اپلوڈ کر لوں، اپݨے دوستاں نال ہیلو ہائے دعا سلام وی کر لوں۔ تے ہاں، تساں ضرور میکوں کمنٹ ݙسیسو کہ تہاݙے شہر دے وچ کیا اڄ دھپ نکلی ہے؟ کبیر والا شہر دے وچ، یعنی دیہات سمجھ لو یا شہر سمجھ، کیونکہ اساں 5 کلومیٹر صرف دور ہے، تے اتھے دھپ کیا نہیں نکلی۔ بس سورج جیویں اکھ مچولی کھیݙدا کھلوتا ہے۔ تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ پہلے جنہاں بھرا میرے چینل سبسکرائب نہیں کیتا، چینل سبسکرائب کر لینا، اس توں بعد شروع کریں مزیدار ویڈیو۔ تے تہاکوں راہے دے پھل ݙکھاواں، ماشاءاللہ پیلے پیلے سوہݨے لڳدے کھلوتن، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے جنہاں بھراواں نوں میری ویڈیو اڄ دی پسند آئی ہے، صرف ہیلو ہائے کیتی ہے اور ݙکھایا تاں کجھ وی نہیں۔ اڄ دی ویڈیو اگر پسند آئی، چینل ضرور سبسکرائب کریسو۔ تاں ایویں اسی طرح نال میں تہاݙے واسطے اچھے توں اچھی اچھی ویڈیو لے تے آندا رہ ویساں۔ دیہات دی وی، شہر دی وی، ٹریولنگ ولاگ وی بݨاوݨے انشاءاللہ۔ میں سفر وی کرنا، او والا ولاگ وی ضرور اپلوڈ کریسوں۔ اڄ دی ویڈیو کہ اگر ویڈیو ساݙی پسند آئی، چینل ضرور سبسکرائب کریں۔ انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔